السلام عليكم. دونك بعد ما شفنا الكتابة ديال لي دوني لا سيزي دو دوني en arabe et en français غنزيدو واحد لا نوفيل فوي دونك فوي 3 نديروها ديبلاسي نسميوها دونك غونومي طابلو دو بور couleur d'onglet نديرو دي couleurs d'onglet لا فوي من بعد نختارو لا سيلول A1 بي جوج دونك بي جوج غنكتبو فيها جونفيي et A جوج غنكتبو فيها شامبر 1 دونك كليكي غليسي باش يكتبو لينا اشهر باقي السنة ديسمبر شامبر 1 دونك من A جوج حتى ل A 19 شامبر 18 دونك هكا تكونو كتبنا كاع لي دوني جونفيي ديسمبر. فانا بغينا نشوفو دوك انا تنلاحظو بان فانا نطبعو الجدول ما فيهش اسطر دونك ديك الاسطر تظهر لينا في لا في دو كالكول هي فقط اسطر وهميه باش تنظم العمل ديالي اثناء لا سيزي. دونك سيليكسيوني لو طابلو من بعد تنمشيو لاكوي او سيليكسيوني لو طابلو باستعمال لا توش شيفت باستعمال لا توش شيفت دونك يعني تنكليكي في اول خانه تنضغط على لا توش شيفت دو كلافي ومن بعد تنكليكي في اخر خانه هكا تنكون درت ان سيليكسيون ديال لو طابلو كامل. دونك من بعد لو جروب دو كوموند بوليس دو لونغلي اكوي عندنا واحد لا كوموند دي بوردور دونك تنكليكي في السهم تعطيني اختيارات سنختارو toutes les bordures donc toutes les bordures دونك نديرو واحد لا ميزون فورم ديال هاد جونفيي وفي نفس الوقت ديال لي شامبر دونك من بي واحد حتى لام واحد ومن A جوج حتى ل A 19 درنا اون سيليكسيون في نفس الوقت نغيرو لا طاي درنا لو تكست اون غرا نغيرو كذلك لا بوليس صار واحد النوع ديال الكتابة نوع ديال الخط دونك غرا réduire la taille جينا شامبر donc centré alignement centré نزيدو شويه في لا لارجور ديال لا كولون A donc les autres colonnes نحاولو نديرو لهم ميم لارجور اولا اون لارجور على حساب لو كونتوني ديال كل خانه. دونك من الافضل اننا نديرو الميم لارجور des colonnes des mois de l'année donc voilà donc هنا عطيناهم نفس لا largeur la colonne I la colonne من la colonne B la colonne M donc دابا إلا بغينا أننا ديك الخانة A1 خانة A1 نبدلو لا ميزون فورم نديرو واحد لا كولور دو بوليس اي واحد لو تيم نختارو اللون الازرق نديرو كرا يمكننا كذلك نبدلو لا كولور دو بوليس نختارو واحد اللون يكون واضح ما يكونش باهت كذلك بالنسبه لا كولون ا لي شامبر نختارو واحد لا كولور دو تيم كولور دو بوليس et mettre le texte en gras. Voilà notre tableau, il est mis en forme. Donc le tableau, voilà. Donc dès que la colonne vient la cellule A1, les bordures تيبانو فوقانيين تيبانو حنا ما بغيناهمش يبانو دونك شنو غادي نديرو باش نحيدو طريقه كالاتي دونك تنكليكي على بوردور
تنكليكي على بوردور اوتر بوردور، وهنا في هاد لابيرسي تنحيدو مربعات دوك الخطوط تنديرو اوكي. دونك هنا فوالا، دونك A1 مشات لا بوردور يعني اللي الفوق ولا بوردور اللي على اليسار، وبقات لينا لا بوردور اللي على اليمين ولا بوردور اللي في الاسفل. يمكننا كذلك نستعملو بوطون دغوا اوتر بوردور، وها هنا نردو دوك لي تخي ديال لا بوردور اولا نحيدوه اوكي. دونك اخر كولون هي لا كولون ام. كنا نشوفو دوطر كولون تستعملو كيما قلنا شريط التمرير الافقي. غادي نكتبو ان اوتر طابلو لا سيزي دو دوطر دوني. تلاحظوا هنا حنا تنكتبو لا دوني هي تتاخد لا ميزون فورم ديال لي دوني لي ديجا مكتوبين في نفس السطر. دونك كذلك هنا مشكل ديال يعني الخانات متداخلة، كتابة في خانات متداخلة فيما بينها. دونك ضروري نستعملو لا نوسيون دو موديفيer la largeur de la colonne، اولا نديرو واحد renvoyer un retour à la ligne. تنكليك على لو بوطون AB. دونك نزيدو شوية في la hauteur de la ligne 1. voilà la hauteur de la ligne. نرسمو les bordures de notre tableau. Donc c'est un tableau اللي هو mensuel. Donc باش كون ترسم يمكنني نبدل لي ستيل دي بوردور، صاروا دوطر ستيل et d'autres couleurs. Donc voilà notre tableau total, moyen, maximum médium. Donc اسفل هاد لو طابلو هذا نديرو ان اوتر طابلو اللي غادي يكون دابور يعني mensuel c'est pas annuel. donc total تتاخد لا ميزون فورم ديال لي سيلول اللي هما مكتوبين في لا كولون A ديال لي شامبر. donc total sélectionner une plage de cellules على حسب هذاك لو طابلو، ونمشيو بوردور اكليكي نختارو لي ستيل دوطر ستيل دوطر كولور. donc دوطر ستيل donc compteur inférieur. donc نختارو داك لو تري. فوالا donc intérieur نختارو خط متصل والكونتور خط متقطع. voilà notre tableau. هو دابور il est prêt باش اننا نكتبو دوطر سيل. غادي نزيدو نصغرو لا كولون ان et لا كولون U، نقربو لي طابلو بيناتهم جداول فيما بينها. نديرو ان طابلو ريكابيتولاتيف كال هاد لي ريزيرفاسيون في هاد لوطيل هذا. دونك غادي نكليكي نسيليكسيوني فوالا، نديرو دي تري خط متقطع. ممكن نختارو اللون donc intérieur et compteur اوكي. هنا تعطينا خانات بوحدها. دونك غادي نستعملو لا فيزيون ندمجو مجموعة خانات في خانة واحدة. donc fusionner plusieurs lignes dans une même cellule. donc récapitulative donc الأسفل centré, l'alignement centré, mettre le récapitulatif en gras, changer la police, نختار واحد لا بوليس تكون واضحة. la taille كذلك. كنا دي فون ترام دو فون et d'autres options de mise en forme. كنقسمو هاد لو طابلو على دو كولون. donc لا كولون الأولى ولا كولون الثانية. donc تنسيليكسيوني تنديرو d'autres lignes compteur et l'inférieur. donc sélectionner
et glisser en bas, تنستعملو la notion de la recopie de la formule. Donc récapitulatif كعنوان total du chiffre d'affaires. Donc في الأسفل زادت لينا واحد لاني، donc ميمكنناش نديرو سوبريمي، سي بغينا نسوبريمي كاع لين، دوك غادي نحيدو فقط لي بوردور، نديرو اوتر بوردور ارسمون لي بوردور. كان كذلك نغيرو اللون ديال لي تري بيان ديال لي ترام، دونك اوتر بوردور او بيان نستعملو كولور ونغيرو اللون ديال لي تري دو intérieur. Donc on change la police, il y a là donc les informations de tableau récapitulatif, la couleur de police et la taille de police. Donc voilà les tableaux d'Yanna Houmadou, donc 4 tableaux. Donc l'orientation de texte, ou bien donc l'orientation de texte, vous pouvez aussi orienter avec le texte format diagonal ou bien d'autres formats. Donc rotation de texte. Donc novembre, décembre jusqu'à janvier. Donc pour désactiver, cliquez فقط على هذاك le bouton active. Donc غادي نبدلو la couleur du thème, notre couleur, et la police aussi, autre couleur. Voilà les 4 tableaux ديالنا هما هادو. Nous avons effectué la mise en forme et la saisie de données et comment tracer les bordures d'un tableau.